جهڏو لڳ سيلور موري کان مقبول احمد ڪپري جو انتخاب، عبدالله آس هڱورجو جو هي خوبصورت نظم. چيو تو ڳوٺڙو منهنجو، چيو تو ڳوٺڙو منهنجو، پريان هن ڀٽ جي ڀرسان، وچان هڪ واٽ ٿي نڪري. سريکي سينڌ جهڙي ڪا، انهي کان ٿورڙو اڳتي، ٽپي اچ ٽونڪ هڪڙو تون، تڪيان پئي راهه تنهنجي مان، تڪيان پئي راهه تنهنجي مان، اڌوري آس جوڀن جي، جسم جي جوء جا سڀئي، سڪي وڻٽڻ ويا آهن. رڳو ان روح کي راڻا، ڀڄائي ماڪ جيان وڃ تون، اڪيلي رات آرهڙ جي، جواني جون جو مهينو، بڊي جي بي وفائي جيان، اها آڪڙ اجائي ٿئي. نگاهون ناچ ۾ آهن، الائي اسڪاچ ۾ آهن، مگر توسان مون کان ميلو، الائي هيل ٿي سگهندو، وصالن جي ورڻ سان هي وڇوڙو ڀيل ٿي سگهندو، وڇوڙو ڀيل ٿي سگهندو.